میں رلدی رنڈڑ عورت ہاں تے نکاح کر میݙے نال۔ میں تیرے نال نکاح کریساں۔ ہاں۔ لیکن میݙے شرائط نے۔ 24 گھنٹے تیکوں اندروں رکھیساں، ٻاہروں کنا کڈھیساں۔ اساں باپ لوک ہیں۔ او ٹھیک ہے۔ جیڑھی شے، ڳالھ سݨ ہݨ۔ ہاں۔ توں ہے میݙا گھر والا۔ ہاں، میں تیرا گھر والا۔ جیڑھی شے اندروں ݙیسیں، سویر نال پکا کے تیکوں کھوے۔ جیڑھی شے اندروں گھنسیں۔ نہیں۔ جیڑھی شے اندروں گھنسیں، او پکا کے میکوں کھوے۔ پہلے نکاح تے کر توں۔ نکاح کنوں بغیر میں تیکوں چدیساں۔ جے نکاح تے ݙیکھو سئیں، اے نکاح والی ݙیکھو اے۔ نکاح اگر میں کرݨا ہو تو میݙا آپ کہنی مت کوئی ہاں۔ جے وت نکاح دے بغیر شروع تھیاں کھڑے نوں، انہیں جواب ݙتے تیکوں میݙو پھرا ہے۔ بس ہݨ تیکوں میکوں شوق ہے تیݙا۔ ٹھیک ہے۔ ہاں۔ بس شوق ہے تو ول حساب نال ہل۔ حساب نال یار، جتھاں بچائے دے پاسے کراں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، اوئے میں وسیب تیرا ترسلا کیتے۔ میں کہ کینجھا جوان ہے؟ انہیں آکھیا بے غیرت ہے پرنیج کو۔ میکوں اپݨا پتہ لڳے۔ میکوں اپݨا پتہ لڳے۔ جیڑھے ٹائم میکوں آ کے نکاح دے، میں کہ چل دے، ایکوں بے غیرت دی ضرورت ہے۔ ہک توں نہ وݙیری، تیݙی کوں بے غیرت دی ضرورت ہے، اوہی وی کرے دے۔ سس تیݙی بے غیرت ہے۔ تیݙی وݙیری جو تیݙی کیا تھی؟ ہاں جی۔ ہاں جی، نکاح۔ شرائط تیݙے کیا ہن بھائی؟ بھائی تیݙے شرائط کیا ہن؟ میݙا کوئی کائنی، جے میݙا کوئی ہوندا تے تیں کولوں باسو گھناں۔ میں اللہ دا ناں تے آئی ودیاں بس پنی، واقعے دی ماریاں، کیا پچھدیں توں میݙا پچھورا؟ اے تیݙا کوڑ ہے۔ کیویں؟ تیݙے وارث آ کے، بوا تیݙی میݙے وݙے بازو کوں منہ دی مرے دی۔ بوا سنڄاݨدیں؟ ہاں۔ اوپن نہ کرو، اوپن نہ کرو۔ اوپن نہ کر، صحیح آ۔ نکاح کر۔ ہاں سئیں، نکاح تھی ڳئے۔ نکاح تھی ڳئے سئیں۔ ہاں، نکاح تھی ڳئے تے گھر گھن جو۔ تیکوں میں گھر گھن ڳیا۔ گھر گھن کے ݙیوݨا تے۔ اللہ سئیں گھر والا ایہو جیہاں ݙتے۔ میں حق مہر منگیے، چوتھ کاٹھ نوں اݙے کر پئے۔ میں غریب آدمی ہاں، میݙے کول حق مہر کائنا ہئی۔ ݙکھاوݨی تے میں تیکوں چوتھ رن ہا، ٻیا کیا کر سڳدا؟ تے ول ایں کریاں، ݙو بندے دھڑ توں پکڑ آویں، ہک ذال واسطے، ہک اپݨے۔ ہاں بھئی، ہاں۔